حضرت مولانا اسد الله کوڙو صاحب. هي وري نعرا هڻي مون کي شهيد ڪرائيندو. ڇا ته خلق آئي آ. سبحان الله. آئي هي سيلفن وارن اڌ ته مون کي انڌو ڪري ڇڏيو. ڪنا ٿو لڳي. ڪاڏانهن ڏياريء تي آندا. هاڻي 13، 14، 15 مارچ زردارين جون شاديون هون ته به ان ۾ ماکي گهرائي جلسو ڪرايو. ايڏي اسٽيج تي رڇ ٿي ڇورن صندل ڀڃي ڇڏيا. هلڙي ملان تنهنجي مارڪيٽ. علي مسجد ۾ مزو آ يا جنت ۾؟ مولا جو جواب ٻڌجان. جنهن جي عليء کان ٿو پڇين ته پوء جنت کان وڌيڪ مسجد ۾ مزو آ. علي ڇا جي ڪري؟ چيائين جنت ۾ وڃڻ سان علي خوش ٿيندو آ، مسجد ۾ اچڻ سان عليء جو الله خوش ٿيندو آ. ته جان مال الله جي نالي قربان. تبوڪ جي لڙائي ۾ نبي سائين جمعي تي اعلان ڪيو، جان کپي مال، حضرت عثمان اٿي بيٺو چي، سو اٿ سامان سودا. فرمايو عثمان وڌائيندي الله وڌائيندو چي، 200 اٺ. حضور فرمايو وڌائيندي الله وڌائيندو چي، 300 اٺ. حضور فرمايو وڌائيندي الله چي، 400 اٺ. حضور فرمايو وڌائيندي الله وڌائيندو چي، 500 اٺ. حضور فرمايو وڌائيندي الله وڌائيندو چي، 500 گهوڙا. حضور فرمايو، ٻڌائيندي الله ٻڌائيندو جي 500 گيليون سون جون الله جي نالي قبول نبي سين هٿ کنيا اي الله اي الله اي الله عثمان اڄ فرش تي اهڙي خيرات ڪئي آ مان محمد فرش تي راضي آهيان رب عرش تي تون به راضي. بچائي ٿو چئي جن ڏنو تن جاڳيو ٻيا ميڙيندڙ سڀئي مٺا. ڏيندڙ مون اهي ڏٺا جن جون جايون هن جنت ۾. گهورا ري گهورا گلي نڪرندي روئي. ڌڙ ڌڙيندي ڌوڙ ۾ هو تختي تي ڌوئي. پوء لاهيندي لڱن تان شاهه لطيف جي لباس سين لوئي. اڳيان راول به گهرندي روڪڙو جيڪا ڏني هوندئي ڏوئي. ڪن ايندئي سوئي پويون مال پرائو اٿئي. بچائي ٿو چئي وارث ٻڌندئي وات کي جنهن ڇڇي ٻڌجي ڦٽ. سڀئي چوندا منجهن به وئي ميت کي ڪيوس جهٽ جهٽ. پوء سمهاري سڌو ڪندئي پوء کڻي هلندئي کٽ. مٿان وجهندئي لٺ ورثو ونڊيندئي واٽ. قبر ۾ اکين ۾ مٽي، چپن ۾ مٽي، ڪنن ۾ مٽي، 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 مٽي. رڳو الله جي نالي جو رڳو ڪم جو. حضرت مالڪ بن دينار مسجد جو ٺهرائي بجيٽ گهٽي پيس. ٻئي هٿ مٿي ڪري در تي ويٺو. ڇوڪرو اچي ٽپيو ڇاپر ۾ پيسا. ڇوڪرا ڪاڏي؟ چي ڇاپر ۾ پيسا آهن گهر ٿو ٺهرايان. چي پيسا ڏي مون کي مسجد جو ڪم ڪرايان جنت ۾ الله کان گهر توکي مان وٺي ڏيندس. ڇوڪرو بيهي رهيو. گذري کي چي لکي ڏي پرچيء تي قيامت ۾ گهر وٺي ڏيندس ڇو ته اسان ملان ڪڏهن ڪڏهن هوائي فائرنگ به ڪندا آهيون. چي کڻي آ پين پنو لکي ٿو ڏيان. لکي ڏنائين. مان مالڪ بن دينار نوجوان کي لکي ٿو ڏيان قيامت ۾ الله کان جنت ۾ گهر. ڇوڪرو پرچي کڻي ويو. پئسا ڏنائين گذري کي. مسجد جو ڪم شروع ٿي ويو. مهينو گذريو. ٽي پهري نماز پڙهي بزرگ مصلي تي ويٺو. ساڳي پرچي اچي مٿئون ڪريس. ان پرچيء کي جو کوليائين ته ان ۾ لکيل ڇا هو ٻڌ لاڙڪاڻي وارا. ان پرچيء ۾ لکيل هو ته مالڪ جيڪو تو منهنجي ٻانهي سان واعدو ڪيو اهو مان رب پورو ڪرائي ڇڏيو آهي. ڏاڏيان نه ٿا چئو سبحان الله. زور سان اڪيلي رب جا پوڄاري ميت برو ٿو چئو. ميت ميت. پرچي کڻي آيو ڳوٺ مان پڇ ابا فلاڻو ڇوڪرو سو ته گذاري ويو. اڇو ان جا ڀائر ڀائر آهن. ادا ڪيو خبر سين گذاري ويو. ادا مرڻ مهل هڪڙي پرچي هيس اها چئي ته منهنجي ڪفن جي ڪنڊ ۾ ٻڌي ڇڏجو. ان پرچيء ۾ الائي ڇا لکيل هو اسان کي خبر ناهي. چي ادا اها پرچي هي آ. مان ڏنو مانس، مون سان مسجد لاء تعاون ڪيو هئين، مان ڏنو مانس، مون چيو مان قيامت ۾ رب کان توکي جنت ۾، مان ته قيامت جو واعدو ڪيو، پر ساڳي پرچي اچي منهنجي مٿئون ڪري آ، توهان جو ڀاء مسجد جي صدقي جنت جي باغن ۾ ٽلندو پيو وتي، رو نه، مسجد جي صدقي ان جي قبر جنت جو باغ آ. هدايت جو چئه جنت ڏنو پر جاڳيو. آهي ڪو اهڙو مجاهد جيڪو اٿي بيهي نه مسجد جي ڇت رهيو آ. جيسين مان 10 ٻوريون سيمٽ جون ان خير جي ڪم ۾ ايندس. ڏسون اڄ ڪهڙو مجاهد ٿو پهريون کيسي. ههڙي شينهن. نالو ڇا ٿي؟ ابا نالو ٻڌاء پوء اسان وتون ڳوليندا توکي. ماشاءالله الله توهان کي برڪت ڏي جزاڪم الله جزاڪم الله.